اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. بسم الله الرحمن الرحیم. یہ دعا خصوصاً امام حسین علیہ السلام کی ولادت کی شب اور ولادت کے دن پڑھنا بے حد ثواب ہے، اور مسلسل کوشش کی ہے کہ اس دعا کو ڈھونڈا جائے. الحمدللہ اس کتاب کو کتاب زاد المعاد، مصباح المتحجد اور اقبال الامال بلد الامین میں، اور ہدیۃ الزائرین میں، اور صحیفۃ المبارکۃ المہدویہ میں اس کو نکالا ہے. اور کوشش کرتے ہیں کہ اس دعا کو آپ بھی ہمارے ساتھ شامل ہوں، کیونکہ یہ دعا بہت ہی عظیم دعا ہے. اور امام حسین علیہ السلام کی ولادت کے دن خدا ولی عالم سے اس دعا سے توسل کرے، تاکہ اللہ تعالیٰ جیسے جناب فطرس کو امام حسین علیہ السلام کے جھولے پنگھوڑے کے سبب سے انہیں شفا دے دی تھی، تو ہم بھی امام حسین علیہ السلام کی قبر کا واسطہ دے کر اور امام حسین علیہ السلام کے وجود کا واسطہ دے کر خداوند عالم سے اپنی جسمانی روحانی امراض سے شفا یابی کی دعا کریں گے. میں دعا کرتا ہوں کہ پروردگار عالم اس دعا کے صدقے میں آپ کے جو بھی آرزو ہے دامن کو جھولی کو پھیلا کر میرے ساتھ پڑھیے گا. خدا آپ کو سلامت رکھے. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صل علی محمد وآل محمد. اللهم إني أسألك بحق المولود في هذا اليوم الموعود بشهادته قبل استهلاله وولادته بكته السماء ومن فيها والأرض ومن عليها، ولما يتالبته قتيل العبرة والسيد الأسرى الممدود بالنصر بالنصرة يوم القرى المعوض من قتله أن الأئمة من نسله والشفاء في تربته والفوز معه في أوبته والأوصياء من عترته بعد قائمهم وغيبته حتى يدركوا الآثار ويأثر الثارى ويرضى الجبار ويكونوا خير أنصار صلى الله عليهم مع اختلاف الليل والنهار. اللهم بحقهم إليك أتوسل وأسأل سؤالا مقترف ومعترف مصيا إلى نفسي مصيا إلى نفسه مما فرط في يومه وأمسه. يسألك العصمة إلى محل رمسه. اللهم صل على محمد وعترته واحشرنا في زمرته وببعنا معه دار الكرامة ومحل الإقامة. اللهم وكما أكرمتنا بمعرفته فأكرمنا بزلفته وارزقنا مرافقته وسابقته
واجعلنا ممن يسلم لأمره ويكثر الصلاة عليه عند ذكره وعلى جميع أوصيائه وأهل اصطفائه الممدودين منك بالعدد 12 النجوم الزهر والحجج على جميع البشر. اللهم وهب لنا في هذا اليوم خير موهبة وأنجح لنا فيه كل طالبة كما وهبت الحسين لمحمد جده صلى الله عليه وآله وعاذ فطرس بمهده فنحن عائذون بقبره من بعده نشهد تربته وننتظر أوبته. آمين رب العالمين. أيها الشهيد، أيها الغريب، أيها المظلوم، إن توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجه. اللهم صل على محمد وآل محمद. दुआ करता हूँ कि परवरदिगार आलम शहज़ाद अली असगर अलैहिस्सलाम सदक़े में तमाम बे औलाद बहनों को, बेटियों को जैसे इन्हें औलाद अता की है, अल्लाह ताला सब मोमिनीन को, सब बहनों को, बेटियों को औलाद साले अता करे। कितनी खुश नसीबी है, नन्हा सा बच्चा इमाम हुसैन अलैहिस्सलाम के रोज़े मुक़द्दस में सरकार इमाम हुसैन सलाम की ज़ियारत करने के लिए आया है। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद व अज्जिल फ़रजहुम। खुदा अल्लाह यतविल उम्र, अल्लाह यखलीकुम इंशाअल्लाह, अल्लाह यहफ़िज़कुम इंशाअल्लाह। ममनून मशकूरीन, हयाकल्लाह आइनी।